تلك من أنباء الغيب نوحيها إليك ما كنت تعلمها أنت ولا قومك من قبل هذا فاصبر إن العاقبة للمتقين۔ اے چہ غیبی ہبران انت کہ ما تئی نیمگا وحی کنیں، چہ اشیا پیسر نہ تو زانتگ انت و نہ تئی قوما۔ نی صبر بکن، بے شک کہ جوانتریں آسر پرہیزگارانی واسطہ ایں۔ ادا چہ زانگ بیت کہ ہچ پیغمبر بذات وت علم غیب نہ زانت، تاں ہما وہدا کہ اللہ تعالی آئیا وت چیزے بابتا زانت مہ دنت و آ چیز کہ اللہ آئی بابتا وتی پیغمبرا زانت داتگ و آ پمشا آئیا زانت۔ پہ اے بنیادا آئیا عالم الغیب گوشگ نہ بی۔ اگاں عالم الغیب ببتیں، گڑا باید ات کہ آئیا بذات وت ہر چیز وت بزانتیں، بید اللہ وحی کنگا۔